ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ مۆجىزىسى. ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ ئوتقا تاشلىنىپ ساق-سالامەت چىققانلىقى. قۇلنا يا نارۇ كۇنى بەردەن ۋە سالامەن ئەلا ئىبراھىم دېگىنى شۇ ئايەت. بۇنى بىلىمىز بىز ھازىر. نېمە، ئىبراھىم ئەلەيھىسسالام مىسىردا دۇنياغا كەلگەن. شۇ ۋاقىتتا مىسىر خەلقى بۇتقا ئىبادەت قىلىدىغان، يۇلتۇزغا ئىبادەت قىلىدىغان ۋاقىت. مىلادىدىن 2000 يىل ئىلگىرى جۇمۇ. مىلادىدىن 2000 يىل ئىلگىرى بولۇشى ھازىرقى مۇشۇ بەيتۇل ھەرەم، ھەممىمىز ئىنتىلىپ تۇرۇۋاتىمىز ھازىر، خۇدانىڭ بەيتىگە بىر ھەرەم قىلىپ كەتسەم بولدى دەپ. شۇ بەيتۇل ھەرەمنىڭ تەمىرى ئىبراھىم ئەلەيھىسسالام، ئىسمائىل ئەلەيھىسسالام تەمىر قىلغان باشتا. شۇ تەمىرگە ھازىر 1892 يىل بولدى ئەمدى. بۇ تارىخ ئېنىق. شۇنىڭغا قارىغاندا ئىبراھىم ئەلەيھىسسالام شۇ مەككىنى 108، 110 ياش ئەتراپىدا بىنا قىلغان. شۇنىڭغا قارىغاندا 108نى قاتساق، توپتوغرا 2000 يىل بولدى. مىلادىدىن 2000 يىل ئىلگىرى. نۇھ ئەلەيھىسسالامدىن 1200 يىل كېيىن. تارىخنى بايان قىلىپ قويۇلۇق، ئەجەب بولسا كېتىدۇ يا. گەپلەم بولسا سېنىڭ ماۋۇ ئاداش. باشقا ئادەم كەلمىگەنمۇ دۇنيادا سېنىڭدىن باشقا؟ بۇتقا ئىبادەت قىلىدىغاندىن باشقا. مىسىرنىڭ خەلقى شۇ ۋاقىتتا مۇشۇ ئېتىقادىي جەھەتتىن خاتالىشىپ، مۇشۇ بۇتپەرەس بولۇپ كېتىپ، شۇ ۋاقىتتا نەمرۇد دەيمىز. ئېنىڭكى نەمرۇد دېگەن شۇ ئومۇمىي بىر ئاتالغۇ، مەسىلەن، زۇڭلى ياكى زۇڭتۇڭ دېگەنگە ئوخشاش. ئەمما ئېنىڭ ئىسمى ئانكاس. نەمرۇد ئىبنى كەنئان دەيدىكەن، ئۇ ھېلىقى نېمىنىڭ ئىسمى ئەمدى؟ ھوقۇقىنىڭ ئىسمى. شۇ ھەددىدىن ئېشىپ، ئۆزىنى خۇدالىق دەۋاسى قىلغان بەتبەخت ئۇ. مىسىر خەلقىنى ئۆزىگە ئىبادەت قىلىشقا دەۋەت قىلغان مەخلۇق. شۇ ۋاقىتتا ئىبراھىم ئەلەيھىسسالام كىچىكىدىن تارتىپ ناھايىتى ئەقىدىسى ساپ، پىكرى رۇس بىر بالا بولۇپ ئۆسۈپ يېتىلدى ئەمدى. ئۆسۈپ يېتىلگەندىن كېيىن قارىسا، دادا ئەمدى، ئېنىڭ دادىسى ئازار دەيمىز، بۇنى ھازىر ئاڭلاشقان ئەمدى. ئازار، ئازار دەيمىز، بۇتپەرەس. ئۆزى بۇتقا ئىبادەت قىلىدۇ، ھەم ئېنىڭدىن تاشقىرى باشقىلار ئىبادەت قىلغان بۇتنى ياساپ ساتىدۇ، دادا. بۇ ئىبراھىم ئەلەيھىسسالام تەبىئىي كىچىكىدىن تارتىپ ئىككى نەرسىنى ئۆچ كۆرىدۇ. بىرسى بۇتقا ئىبادەت قىلغانلىقى ناھايىتى ئۆچ. يەنە بىرى بۇتنى ياسىغانلىقى ئۆچ. نېمىشقا بۇت ياساشقا ئۆچ بولۇشى، بۇتنىڭ سانى كۆپىيىپ كېتىدۇ. بۇتقا ئىبادەت قىلغانلىقى ئۆچ بولۇشى، بۇنىڭ قولىدىن پايدىنى جەلپ قىلىدىغان، زەرەرگە مۇداپىئە قىلىدىغان خۇسۇسىيەت بۇنىڭدا يوق. ئىككىنچى بىراۋغا ئەمەس، ھەتتا ئۆزىگە كەلگەن زەرەرنى دەپئى قىلالمايدۇ، مۇداپىئە قىلالمايدۇ. ئۆزىگە پايدىنى جەلپ قىلالمايدۇ. بۇنىڭ خەق نېمىشقا ئىبادەت قىلىدۇ؟ دەپ مۇشۇنىڭ تەبىئىي ئۆچتىن. مۇشۇنداق قىلىپ، ئىبراھىم ئەلەيھىسسالام 16 ياشقا كىرگەن ۋاقتىدا پەيغەمبەر بولۇپ قالدى. 15 ياش، 16 ياش ئەتراپ، 16 ياشقا كىرگەندە ئوتقا تاشلاندى ئىبراھىم ئەلەيھىسسالام. شۇ ئەقىدىسى بويىچە ئاندىن ئاللا تائالانىڭ ۋەھدانىيىتىگە شۇ ۋاقىتتا ئىمان كەلتۈردى. ئېنىڭدىن كېيىن ئىبراھىم ئەلەيھىسسالامنى مىسىر خەلقىگە پەيغەمبەر قىلىپ يۈبەردى ئاللا تائالا ۋە تەقەددەس. بۇ ناھايىتى قىسقارتىلمىسىغۇ بۇنى ئەمدى. بىز كېيىن بۇنىڭ تەپسىلىي توختىلارمىز. بۇنىڭ مۇشۇ پەقەت ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇ قىسسىسىدە، ئىبراھىم ئەلەيھىسسالام تەرجىمىھالىدا توختالساق، بۇنىڭ بىر 2-3 سائەت ۋاقىت كېتىدۇ ئەمدى. بۇ قىسقارتىلمىسى ئىدى. ئۇ يەردىن بۇ يەردىن راقلا. بىرەر قۇرۇمدا ئاڭلاپ قالدۇق مانا. ئەنىڭدىن كېيىن ئىبراھىم ئەلەيھىسسالام خۇدا پەيغەمبەر قىلىپ يۈبەردى. سەن مۇشۇ پىرئۆن، مۇشۇ ھازىر مىسىر خەلقىگە سەن پەيغەمبەر، مۇشۇنىڭ ھازىرقى شىرك، مۇشۇ خاتا ئېتىقادىدىن سەن مۇشۇنىڭغا دەۋەت قىلىپ، ئاللانىڭ ۋەھدانىيىتىگە، ئاللاغا ئىبادەت قىلىدىغانغا چاقىر، دەپ يۈبەتكەندىن كېيىن ئىشنى ئىبراھىم ئەلەيھىسسالام ئائىلىسىدىن باشلىدى. ئۆزىنىڭ دادىسىغا، سەن مۇشۇ ئاللانىڭ بارلىقىغا ۋە بىرلىكىگە، بىزنىڭ ھەقىقىي ئىگىمىز بولغان، بىزنى ياراتقان، ئاسمان زېمىننى ياراتقان، ئۇ پايدا زەرەرگە ئۆزى ئىگە، مالىك، خالىق بولغان زاتقا سەن بۇنىڭغا ئىمان كەلتۈرگىن، بۇنىڭغا ئىبادەت قىلغىن. بۇ سەن ئىبادەت قىلىۋاتقان چىۋىن ئۈشۈت يېمەيدىغان نەرسە تۇرسا بۇ. بۇنىڭغا نېمىشقا ئىبادەت قىلىسەن؟ سەن مانا بۇتنى ياسىمىغىن. بۇنىڭ سانى كۆپىيىپ كېتىدۇ، خاتا بۇ. دەپ قايتا، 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 قايتا مۇشۇنداق ئىلمىي پاكىت كۆرسەتسە، ئەڭ ئاخىرى ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى دادىسى ئىبراھىم ئەلەيھىسسالام، سەن مېنى تەرك ئەتكىن ئەمدى. سەن چىقىپ كەت ئۆيدىن. دېگەندىن كېيىن ئىبراھىم ئەلەيھىسسالام ئانا چىقىپ كېتىدۇ ئۆيدىن. پەقەت ئېنىڭ ئىمانغا كېلىشكە ئۈمىد بولمىغان ۋاقتىدا چىقىپ كەتتى جۇمۇ. ئۇ دەۋەت قىلماي چىقىپ كەتمەيمىز. بۇنداقتا ئىلمىي پاكىت، بۇنداق ئىلمىي گەپ بار بۇنىڭدا. دەۋەت قىلىپ پۈتۈن ئۈمىد ئۈزۈلگەن تاشلىۋاتىدىغان نەرسە ئۇ. ئۇ دېمەي تۇرۇپ، يەنى جەمئىيەتكە يەتكۈزمەي تۇرۇپ تاشلىۋاتساق بولمايدۇ. ئېنىڭدىن كېيىن ئىبراھىم ئەلەيھىسسالام چىقىپ كەتتى، چىقىپ كېتىپ، شۇ ئاندىن ئائىلىدىن چىقىپ جەمئىيەتكە دەۋەتكە ئۆتتى ئەمدى. مىسىر خەلقىنى دەۋەت قىلىشقا باشلىدى. بۇتقا ئىبادەت قىلىشتىن يېنىش، ئاللاغا ئىبادەت قىلىش، ئاللانىڭ ۋەھدانىيىتىگە ئىمان كەلتۈرۈش دەۋەت قىلسا، بۇلارنىڭ جاۋابىمۇ يەنە شۇ ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ دادىسىدىكىدەك، بۇلارمۇ جەھلىدە چىڭ تۇرۇۋالدى. يەنە ھەقىقەتكە قايتقىلى ئۇنىمىدى. ئىبراھىم ئەلەيھىسسالام ناھايىتى رەنجىپ، خاپا بولۇپ، ئەڭ ئاخىرسىدا مۇشۇنىڭ، مۇشۇ ھېچنېمە ئۇنىڭ قولىدىن نەرسە كەلمەيدىغان بۇتقا ئىبادەت قىلغانلىقىنى ئۆزى پۇشمان قىلغۇدەك ئىشتىن بىرنى قىلسام بولدى دەپ تەپەككۇر قىلىپ، ئاخىرسىدا بىر ئىش تاپتى. بىر بايرىمى باركەن بۇنىڭ شۇ ۋاقتىدا، ئەينى ۋاقتىدا، مىلادىدىن 2000 يىل بۇرۇن مىسىر خەلقىنىڭ بىر بايرىمى باركەن، ئۇ بايرامنى كەلگەن كۈنى شەھەرنى خالىي قالدۇرۇپ قويۇپ، نېمە، سەھراغا چىقىپ بايرام ئۆتكۈزىدىغان. شۇ كۈننى ئويلاپ، ھە، پالانچى ۋاقتىدا، مۇنچىنچى ئاينىڭ مۇنچىنچى كۈنى بۇلار چىقىپ كېتىدۇ، شۇ ۋاقىتتا قىلاي ئىشىمنى دەپ كۈتۈپ تۇرۇپ، شۇ ۋاقىت كەلگەن ۋاقتىدا ئەمدى ئىبراھىم ئەلەيھىسسالام قېپقېلىپ بايرامغا چىققىلى ئۇنىماي، ئاشۇنىڭ چوڭ بۇتخانىسىغا كىرىپ، پۈتۈن بۇتنىڭ ھەممىنى پالتا بىلەن ئۇرۇپ، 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 سۇندۇرۇپ، پۈتۈن نەرسىنى رەخپەز قىلىۋېتىپ، ئاندىن پالتىنىڭ دەستىگە يىپنى ئۆتكۈزۈپ، ھېلىقى چوڭ بۇتنىڭ بېشىغا ئېسىپ قويۇپ تۇر ئىبراھىم ئەلەيھىسسالام. ئانىڭدىن كېيىن شۇ مىسىر خەلقى يېنىپ كىرىپ قارىسا، ئۇ ئۆزى ئىبادەت قىلىۋاتقان بۇتنىڭ ھەممىسى رەخپەز بولۇپ كەتكەن. ئويلاندىكى، بۇلار ئىبراھىمنىڭ قىلغان ئىشى بۇ. بۈگۈن بايرامدا يوق. ھەم بۇ نەچچە ۋاقىتتىن ياقى بىزنىڭ بۇتىمىزنى بۇ ئاڭلىمايدۇ، كۆرمەيدۇ دەپ سۆكۈپ كېلىۋاتىدۇ، مۇشۇنىڭ قىلغان ئىشى دەپ ئىبراھىم ئەلەيھىسسالامنى ئىزدەپ تېپىپ، ئۇنىڭدىن كېيىن شۇ نەمرۇد ئىككىسى مۇنازىرىلىشىپ قالدى. بىرسى ئۇنى دېسە، بىرسى بۇنى دەپ، ئەڭ ئاخىرىدا ئىبراھىم ئەلەيھىسسالام گەپنى مۇنداق ئەگىتىپ ئەكېلىپ، بۇنى زادى كىم قىلدى دېگەندىن كېيىن، ئاشۇ چوڭى، ھەممىدىن چوڭى، پالتىنى ئۆزىنىڭ بوينىغا ئېسىۋاپتۇ، قارىغان ۋاقتى ئاشۇ قىلغان بولسا كېرەك، ئاشۇنىڭدىن سوراپ بېقىڭلار. ئاشۇ ئاچچىقى كېلىپ، مەن ھەممىدىن يوغان تۇرسام بۇنىڭ ئىچىدە، ھەم مېنى قويۇپ قويۇپ، ئۇششاقلىرىغا ئىبادەت قىلغاندىن كېيىن بۇنى سۇندۇرۇۋېتەي دەپ سۇندۇرۇۋاتقان ئوخشايدۇ دېدى. ئۇنىڭدا گەپ بار ئەمدى. ئاللا تۇرسا ھەممە زاتنىڭ، ھەممە شەيئىنىڭ مالىكى، خالىقى ئاللا ئەكبەر بولغان زات. ئېنى قويۇپ قويۇپ مەخلۇق ئىبادەت قىلامسەن دېگەننىڭ مەنانى ئۇقتۇرۇش ئۈچۈن، ئۇنىڭ شۇنداق تەپەككۇرى بار-دە. ئۇ ھازىر بىزگە ئاددىي كۆرۈنۈۋاتقان بولسا، شۇ ۋاقىتتا قىلىدىغان گەپ ئەمەس ئۇ. دېگەندىن كېيىن ئەمدى يېڭىلىپ كېتىپ ئۇ. پادىشاھ يېڭىلىپ كېتىپ، سوراپ بېقىڭلار دېگەندىن كېيىن، دەيدۇ ئەمدى. يەنى كۇپۇر بولغاندىن كېيىن. ۋاي، بۇ ئاڭلىمىسا، بۇ جاۋاب بېرەلمىسە، بىزنى سوراپ باق دەۋاتساڭ، بىزنى مەسخىرە قىلىۋاتىسەن دېگەن. ھېلى مەن نەچچە ۋاقىتنىڭ بۇياقى ئاڭلىمايدىغان نەرسە، كۆرمەيدىغان نەرسە، جاۋاب بېرەلمەيدىغان نەرسە، زەرەرگە مۇداپىئە قىلالمايدۇ، پايدىنى جەلپ قىلالمايدۇ دېسەم، ئىبادەت قىلدىڭلا، ھېلى مەن شۇنى دېمەكچى ئىدىم دېگەندىكىن يېڭىلىپ كېتىپ، ئاندىن كېيىن ئىبراھىم ئەلەيھىسسالامنى ئوتقا سېلىپ كۆيدۈرۈش ئارقىلىق مۇشۇ جەمئىيەتنى بىر قېتىم چۆچۈتۈۋېلىش، ئېنىڭدىن كېيىن نەمرۇدقا ھېچقانداق ئادەم قارشى تۇرالمايدىغان بىر مۇھىت بەرپا قىلىش مەقسىتىدە ئۇ خام خىيالدا پۈتۈن شەھەرنى سەپەرۋەر كېلىپ، مۇشۇ چوڭ بىر مەيدانغا ئوتۇن دۆۋىلەپ، ئانىڭدىن كېيىن شۇ ئوت يەتتە كېچە كۈندۈز كۆيۈپ، قىپقىزىل چوغ ئايلانغاندىن كېيىن مەنچاناق بىلەن ئىبراھىم ئەلەيھىسسالام تاشلايدۇ ئەمدى ئوتقا. شۇ مەنچاناق بىلەن تاشلايدىغان ھالەت ئەمدى. چۈشىدۇ ئەمدى ئوتقا. شۇ ھالەتتە شامالغا مۇئەككەل بولغان مالايىكە كېلىدۇ. نېمىنىڭ يېنىغا؟ ئىبراھىم ئەلەيھىسسالام يېنىغا. ئەي ئىبراھىم، ھاجىتىڭ بارمۇ؟ ئەگەر ھاجىتىڭ بولسا، مەن ھازىر شامالغا مۇئەككەل مالايىكە. شامالغا ھازىر بۇيرۇق قىلىمەن، شامال بىلەن ئۇچۇرلا ئوت ئۆچۈرۈۋېتىمىز ھازىر. دېگەندىن كېيىن ھاجەت بار ساڭا يوق. مېنىڭ مېھرىبان ئىگەم ئاللاغا بار ھاجەت. مەخلۇق ھاجىتىم يوق. خالىققا بار ھاجىتىم. سىناۋاتىدۇ خۇدا ئىبراھىم ئەلەيھىسسالامنى. ئىبراھىم ئەلەيھىسسالام ناھايىتى تولا سىنىپ كەتكەن پەيغەمبەر. مۇشۇ ۋەھدانىيەتتە. ئېنىڭدىن كېيىن يامغۇرغا مۇئەككەل بولغان مالايىكىلەر كېلىپ، ئىبراھىم، ھاجىتىڭ بارمۇ؟ ئەگەر ھاجىتىڭ بولسا، يامغۇر بۇيرۇق قىلىمەن، يامغۇر بىلەن ياپقۇرۇپ ئوتنى ئۆچۈرۈۋېتىمىز. ھاجىتىم بار، مەخلۇقى يوق، خالىقى بار. چۈشىدىغان پەيت كەلگەن جىبرىئىل ئەلەيھىسسالام كەلدى. ئىبراھىم، ھاجىتىڭ بارمۇ؟ ھاجىتىم بار، لېكىن ساڭا يوق. ئاللاغا بار. دەپ ھەممە سىناق ئۆتۈپ كەتتى. ئوتقا شۇنداق تاشلىدى، ئوتقا چۈشۈپ بولۇپ، ئوت گۈلزارغا ئايلاندى. چۈشۈپ بولغاندىن كېيىن نەمرۇد قارىسا، ئوتنىڭ ئىچىدە ئىبراھىم ئەلەيھىسسالام بىر ئادەم بىلەن ھاۋالىشىپ ئولتۇرغان، خاتىرجەم، ئوت ئېنىڭ تاجاۋۇز قىلمىغان. تۇرىدۇ ھاۋالىشىپ. شۇ ئەمدى. قۇلنا دېدۇق بىز دەيدۇ ئاللا تائالا ۋە تەقەددەس. يا نارۇ، ئى ئوت. ھە؟ قۇلنا يا نارۇ كۇنى. ھە، بوپ، يا نارۇ كۇنى. بولغىن سەن بەرد، سۈرۈم بولۇپ بەرگىن بۇنىڭغا. ئەگەر ۋەسسالامەن دېمىگەن بولسا، ئوت سۈرۈم بولدى دېگەن، ئوت ھېلىقى توڭلىتىپ قويۇپ، ھېلىقى سوغۇقنىڭ ئازابىنى يەتكۈزۈپ قويۇشى مۇمكىن، دەپ كەينىدە ۋەسسالامەن ئەلا ئىبراھىم دېگىنى شۇ. خۇدا ئوتنى كۆيدۈرۈش خۇسۇسىيىتىنى ئوتقا قويغان زات، يەنى كۆيدۈرمەسلىككە بۇيرۇق قىلالايدۇ. مۇشۇنىڭ بىلەن ئىبراھىم ئەلەيھىسسالام كۆيمەي تۇردى. ئىبراھىم ئەلەيھىسسالام نەمرۇد چاقىردى. سەن كۆيمىدىڭمۇ؟ كۆيمىدىم. سەن چىقالامسەن؟ چىقىمەن. چىقىپ باقە دەپ ئىبراھىم ئەلەيھىسسالام ئوتنىڭ ئىچىدىن مېڭىپلا چىقتى. چىققاندىن كېيىن سېنىڭ بىلەن ھېلىقى گەپلىشىپ ئولتۇرۇۋاتقان كىم ئۇ؟ دەپتۇ. جىبرىئىل. جىبرىئىل دېگەندىن كېيىن نەمرۇد قورقۇپ كەتتى. سېنىڭ ئىلاھىڭ راست ئىلاھكەن، مەن ئېزىتىمەن، مەن خاتا، ئوت دېگەندە ئەسلى ئادەم كۆيىدىغان نەرسە. سېنىڭ كۆيمەي ساق چىققانلىقىڭ، سېنىڭ ھەقىقىي ئاللانىڭ ئەلچىسى ئىكەنلىكىڭنىڭ دەلىلى چىقىپ قالدى، دېگەندىكىن، مەن شۇ نەچچە ۋاقىتنىڭ ياقى شۇنداق دەۋاتىمەن. ھازىر ئىمان كەلتۈرىسىز دېگەندىكىن، مەن ھازىر پادىشاھلىققا كېتىپ قېلىشتىن قورقىمەن. لېكىن سېنىڭ راستكەن، مۇشۇ ساڭا مۇشۇنداق ھاقارەت قىلغانلىقىم، مۇشۇ جازانى ساڭا قوللانغانلىقىم ئۈچۈن، مەن مۇشۇنىڭكى نېمىسىگە، مەغپىرىتى ئۈچۈن، مۇشۇنىڭكى نېمىسى ئۈچۈن، ئەپۇ بولۇشى ئۈچۈن ئاللادىن نېمە قىلىڭ، 4 مىڭ كالا قۇربانلىق قىلىمەن دېدى. لېكىن 4 مىڭ كالا قۇربانلىق قىلساڭ، ئىمان كەلتۈرمىسەڭ مەقبۇل ئەمەس دېدى. ئىمانمۇ كەلتۈردى، 4 مىڭ كالا دېگەندەك قۇربانلىق قىلدى نەمرۇد. شۇنىڭ بىلەن ئىبراھىم ئەلەيھىسسالام شۇ 16 ياش ۋاقتىدا، شۇ 16 ياشتا ئوتتىن ساق سالامەت چىقىپ، ئۇ يەردىن ئەمدى مىسىر خەلقىدىن ئۈمىد ئۈزۈلدى. بۇ پەقەت ئاللانىڭ ۋەھدانىيىتىگە يانمايدىغان، ھەقىقەتكە قايتمايدىغان مۇشۇنداق تەئەسسۇپىيىتى ناھايىتى چىڭ تۇرغاندىن كېيىن ئەمدى ئىبراھىم ئەلەيھىسسالام ئۇ يەردىن پەلەستىنگە چىقىپ كەتتى ئەمدى. شۇ يەردە ئەمدى ئۇ تارىخنىڭ ئاخىرىسى ئۇزاق، ئەڭ ئاخىرىسى 175 يىل ئۆمۈر كۆردى ئىبراھىم ئەلەيھىسسالام دۇنيادىن كەتكەن ۋاقتى. كېيىن ئەمدى بالا پەرزەنت كۆرۈپ، شۇ ھازىرقى بەيتۇللانىڭكى ئورنى شۇ ۋاقىتتا تېخى جەزىرەتۇل ئەرەب دەيمىز، تېخى قاقاس چۆل. ھېچ گىياھ يوق ۋاقىت. شۇ يەرگە شۇ بىر ئايالنى ئاپىرىۋېتىپ، ئانىڭدىن كېيىن شۇ يەردە تەۋەللۇت قىلىپ، شۇ ھازىرقى ھەم زەمزەم سۈيى دۇنيانىڭ ھەممە ئادەمنىڭ دىققىتىنى قوزغاۋاتقان بۇلاق، نېمە بۇلاق؟ ئاسارە ئەتىقە دەپ مانا دەپ قويىمىز بىز. مانداق ئاسارە ئەتىقە بار ئىسلامدا. نېمە بۇلاق ماۋۇ ئىسمائىل ئەلەيھىسسالام تۇپا ئىشلىگەن ۋاقىتتا چىققان بۇلاق؟ گەپ بولسا دۇنيا بىزگە ئاڭلاتسۇن ھازىر. ئۆزلۈكىدىن تەبىئىي چىقىدىغان بۇلاق. زەمزەم سۈيى دېگەن مۇشۇ. شۇ ئىبراھىم شۇ. ئەنىڭدىن كېيىن 175 يىل ئۆمۈر كۆرۈپ دۇنيادىن كەتتى. دېمەك، بۇ ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ ھەق پەيغەمبەرلىكىنى ئىسپاتلايدىغان مۆجىزە. دۇنيا دۇنيا بولۇپ ئىبراھىم ئەلەيھىسسالام كەلگۈچىلىك بىر ئادەم ئوتقا چۈشۈپ ساق چىقىپ باققان ئەمەس. ئۇنىڭدىن ھازىرقى كۈنگە كەلگۈچىلىك بىر ئادەم ئوتقا چۈشۈپ ساق چىقىپ باقمىدى. ماۋۇ پەيغەمبەرنى پەيغەمبەر قىلغان مۆجىزە.